اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبد ربك حتى يأتيك اليقين آمنہ دلال جیا کون ہوئے گا اس بے مثال جیا کون ہوئے گا آواز تھوڑی جی کھولو آج بڑی مٹھی جی آواز تھوڑی جی دو یار آمنہ دلال جیا کون ہوئے گا اس بے مثال جیا کون ہوئے گا حجرت شجر جنو دیون سلامیہ حجرت شجر جنو دیون سلامیاں نوری جند دار دیاں کرن غلامیاں اس با کمال جے کون ہوئے گا آمنہ دلال جے کون ہوئے گا کیتائیں بلند رب جندہ آلہ شانے کعبے اتے چڑھ کے تے دیتی اس اذانے حبش بلال جے کون ہوئے گا حبش بلال جے کون ہوئے گا اس بے مثال جے کون ہوئے گا سامعین محترم
واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، فیصل آباد دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں، جامعہ مسجد مکی اندر رمضان مبارک دا پہلا جمعہ ادا کرنے واسطے آنے والوں محمدی مہمانوں، میں دعا گو ہاں اللہ ذو جلال ساڑے ساریاں دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور کل قیامت والے دن اللہ ذو جلال کملی والے آقا دے ہتھاں وچوں حوض کوثر دے جام نصیب فرمائے۔ جس قدر بھی اس مولا دا شکریہ ادا کیتا جائے تھوڑے، سانوں تے اللہ ذو جلال دا شکریہ ادا کردیا رہنا چاہیے کہ اللہ تو دوبارہ ساڑی زندگی اندر ایک دفعہ پھر سانوں رحمتاں والا ہو، برکتاں والا، نیکیاں والا رمضان دا مہینہ عطا کیتا ہے۔ اور اس تو بعد درود و سلام آقا کائنات، پوری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون۔ حضرات، میرے ذمے جو موضوع لگایا گیا اج دے خطبہ جمعہ اندر میں دسنا چاہنا کہ جڑے لوگ عبادت اللہ دی کر دیں گے نا، ایسے لوگاں دا اللہ نے مقام کی رکھیا ہے جنہاں لوگاں نو عبادت دا شوق پہ جاندہ ہے، میرا مولا ایسے لوگاں نو اونچیاں شاناں عطا کر دیندہ ہے۔ عبادت صرف رمضان دے مہینے چ نہیں بلکہ قرآن پاک کے اللہ تعالیٰ نے فرمایا وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کہ اے کائنات والو ساری زندگی اللہ دا عبادت گزار بندہ بن کے رہنا چاہیے، ساری زندگی اس شہنشاہ مالک دے در تے آ کے انہی عبادت کرنی چاہیے، حتیٰ کہ تینوں موت آ جائے، دنیا چھڑ جائیں۔ جس نبی پاک دا کلمہ میں پڑھیا ہے، جس نبی پاک دا کلمہ تسا پڑھیا ہے، ساڑے نبی دیاں راتاں قیام وچ لگ جاندیاں، ساڑے نبی دیاں ساریاں راتاں قرآن پاک دیاں تلاوتاں کر کر کے گزر جاندیاں۔ اینا شوق نبی پاک نو عبادت کرنے دا، اینا ذوق نبی پاک نو اللہ پاک دے سامنے التجامہ کرنے دا، کھڑا ہونے دا۔ اللہ اکبر کبیرہ، سننا ذرا قرآن پاک، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ علی سینے ٹھنڈ نہیں پئی، ذرا جناب محمد روزہ جدو دا تسا رکھیا ہے قسم اللہ دی ادو دا ہی میں رکھیا ذرا، تے میں روزہ رکھ کے پھر سفر بھی کیتا ہے، سرگودے تو ایتھے پہنچیا، حاجی عزیز الرحمان صاحب دی محبت اور تہاڈا پیار لے کے توجہ کرنا ذرا، غور کرنا ذرا۔ آمینہ دے لال پیکرے حسن و جمال، پوری کائنات دے امام جناب محمد، جویں میرا رسول اونچا درود بھی ذرا اونچی پڑھیا کر، جویں میرا کملی والا اونچا درود بھی ذرا اونچی پڑھ دیا جانا۔ اللہ اکبر کبیرہ، رمضان مبارک دا مہینہ بڑی عظمت والا مہینہ ہے نا، صدقے جاواں قربان جاواں، بار بار نبی پاک دا نام نامی اس میں گرامی آوے گا، جدوں بھی نبی پاک دا نام آوے درود پاک پڑھ دیا جانا ذرا۔ اللہ اکبر کبیرہ، میں صدقے جاواں، میں قربان جاواں، ساڈا نبی سارے نبیاں تو آلہ نا، جس نبی پاک نو اللہ پاک نے لوگو انیاں شاناں عطا فرمائیاں نے۔ اللہ اکبر کبیرہ، میں صدقے جاواں، میں قربان جاواں، زلفان کالیاں گھٹاواں بے مثال نے، سونے دیاں سونیاں اداواں بے مثال نے۔
کون میرا کملی والا شروع دے اندر کہہ دیواں جاندیاں زلفان کالیاں گھٹاواں بے مثال نے سونے دیاں سونیاں اداواں بے مثال نے ایک پاسے چن ہووے 14ویں دی رات دا ایک پاسے چن ہووے 14ویں دی رات دا دوجے پاسے چہرہ ہووے مصطفیٰ دی ذات دا اور چن نالو چہرے دیاں شعاواں بے مثال نے سونے دیاں سونیاں اداواں بے مثال نے سکھ سارے چھڈ کے تے دکھ سینے لا کے سکھ سارے چھڈ کے تے دکھ سینے لا کے روندا رہیا سونا یارو غاراں وچ جا کے اور امت لئی جو منگیاں اوے نبی دے امتیاں اوے امت لئی جو منگیاں دعاواں بے مثال نے سونے دیاں سونیاں اداواں بے مثال نے مالک کائنات دا قرآن ذرا سن دیا جانا اللہ اکبر کبیرہ جنہ لوگوں اللہ پاک دی عبادت کی تھی ہے نا میں صدقے جاواں میں قربان جاواں ایسے لوگاں نو تے اللہ نے شانی بڑیاں تا کر لیا نے نا جڑے لوگ اللہ پاک دی عبادت گزار بندے بن جاندے نے اللہ اکبر کبیرہ مالک کائنات دا قرآن ذرا سننا اللہ پاک نے اعلان فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون مالک کائنات نے اعلان فرمایا اللہ پاک نے لوگوں جنات انسانوں اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے نا فیصلہ بادیا میری تیری مقصد میری تیری زندگی دا مقصد اللہ پاک دی عبادت ہے نا اور تے کوئی مقصد کوئی نہیں لا اللہ پاک نے سانو کلیا عبادت کرنے والے بن جائیے اللہ پاک نے زندگی عطا کی تھی ہے عبادت کرنے والے بن جائیے اللہ پاک نے جوانی عطا کی تھی ہے نا عبادت کرنے والے بن جائیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جرا نوجوان جوانی اندر اللہ اللہ کردا رہا ہے نا جرا نوجوان جوانی اندر اللہ پاک دی عبادتاں کردا رہا ہے نا جوانی اندر سجدے تے رکوع کردا رہا ہے نا جوانی اندر اللہ پاک دے سامنے ہوندے در تے آ کے عبادتاں کردا رہا ہے نا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے نوجوان نو کل قیامت دا دن ہوئے گا جدو کوئی بھی سایہ نہیں ہوئے گا مسلمانہ جنا نوجوان جوانی اندر عبادتاں کردا رہا ہے نا آپ فرماندے نے جدو کوئی سایہ نہیں ہوئے گا کل قیامت والے دن جڑا جوان جوانی اندر عبادتاں کردا رہا ہے نا اللہ ذوالجلال ایسے نوجوان نو اپنے عرش عظیم دا سایہ نصیب کر چھڑے گا جڑا جوانی چی عبادتاں کردا رہا ہے نا اللہ اکبر کبیرہ ایک میرے محبوب دا صحابی ہے لوگوں کون نے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم دے وچ آندا ہے نا حضرت ربیعہ کون ہے جن نے دن رات نبی پاک دی خدمتاں کیتیاں نے نا حضرت ربیعہ کون ہے نا جن نے بنا تنخواہ تو نبی پاک دی نوکریاں کیتیاں نے حضرت ربیعہ کون ہے کدے نبی پاک نو وضو واسطے پانی لیا کے دے رہا ہے نا کدے نبی پاک دا سا اٹھا کے دے رہا ہے نا دن رات نبی پاک دیاں لوگ حضرت ربیعہ نے خدمتاں کی تھیاں نے نا ہر ویلے نبی پاک دی خدمت ہی کر دے رہندے نے ہر ویلے نبی پاک دی خدمت چ لگے رہندے نے نا اللہ اکبر کبیرہ رحمت کائنات دی خدمتاں کرنے والا حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک بیٹھے نے نا حضرت ربیعہ بھی بیٹھے نے نا آپ نے فرمایا اور ربیعہ پیاریا بڑی میری خدمت کی تھی ہے بڑی خدمت کی تھی ہے نا ہر ویلے میری خدمتیں کردا رہنا ہے نا بڑی خدمت کی تھی ہے میری مانگ جو مانگنا ہے نا آج جو کچھ بھی منگے گا اوہی چیز اللہ پاک کل تینوں میں لے کے دیواں گا
ہر ویلے میری خدمتیں کردا رہنا اج جو چیز بھی منگے گا وہی چیز ہی اللہ پاک کول تینوں لے کے دیواں گا حضرت ربیہ نے سوچ دیاں کی سوچیا ہے نا سوچ دیاں نظراں جنت تے جا پئیاں دل وچ سوچیا میں دنیا دا مال کی کرنا ہے میں دنیا دا مال و متا کی کرنا ہے نا سوچ دیاں کی آندے نے نا آقا جی جے رب کولوں لے کے مینوں دے نہیں لگے جے تے اللہ پاک کولوں مینوں جنت لے دیو جے رب کولو دے کے لینی لگے جے اللہ پاک کولو مینوں جنت لے دیونا جے کو ہوندا ساڈے رنگا اسی کہنا سی نہیں سانو فلاں چیز چاہیے سانو کسی اچھی جی سکیم وچوں فرنٹ تے پلاٹ چاہیے نا حضرت ربیہ نو نبی پاک نے فرمایا مانگ جو مانگنا ہے وہی چیز اللہ پاک کول تینوں لے کے دیواں گا حضرت ربیہ کی آندے سونیو مینوں جنت چاہیے نا پھر دل وچ سوچیا میں کلی جنت ہی کرنی ہے اللہ اکبر کبیرہ دل وچ سوچیا تے کی آندے نے سونےو جنت بھی چاہیے مینوں جنت وچ جناب دا گوان بھی چاہیے مینوں جنت بھی چاہیے مینوں جنت جناب دا ساتھ بھی چاہیے مینوں جنت جناب دا گوان بھی چاہیے نا رحمت کائنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ربیہ پیاریا جے جنت لینا چاہنا ہے نا جے چاہنا ہے تینوں جنت مل جائے جنت لینا چاہنا ہے جے جنت چ میرا گوان لینا چاہنا ہے نا پھر تینوں کرنا کی پے گا نبی پاک نے فرمایا فَآئِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ اور بیا پیاریا جے جنت لینا چاہنا ہے جنتاں وچ میرا ساتھ لینا چاہنا ہے جے جنتاں وچ میرا گوان لینا چاہنا ہے نا پھر زیادہ تو زیادہ نفلی عبادت کریا کر پھر زیادہ تو زیادہ سجدے تے رکوع کریا کرنا زیادہ تو زیادہ عبادت کرنا تیرا کم ہے تینوں جنت بھی مل جائے گی جنت وچ میں آمنہ دے لال دا گوان بھی مل جائے گا جنت بھی مل جائے گی جنت اندر تینوں میں آمنہ دے لال دا قرب بھی مل جائے گا تینوں میں آمنہ دے لال دا ساتھ بھی مل جائے گا سبحان اللہ او فیصل آباد یہ تے مہینہ عبادت کرن دا مہینہ ہے نا یہ تے مہینہ اللہ پاک نو منان دا مہینہ ہے نا میں صدقے جاواں میں قربان جاواں یہ تے اتنی عظمت والا مہینہ ہے نا اس مہینے وچ نفل پڑھتے جاؤ فرضاں دا ثواب کماندے جاؤ نفل پڑھو گے اللہ فرضاں دا ثواب عطا فرمائے گا اتنی عظمت والا مہینہ ہے اللہ اکبر کبیرہ شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے جنہیں روزے رکھے نے اچھی کو سبحان اللہ تے جنہیں نہیں رکھے آج وہ بھی کہہ دے ذرا سبحان اللہ ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے اور پہلا جمعہ رمضان دا رحمتہ لٹ لو برکتہ لٹ لو گناہاں دیاں معافیاں مانگ لو رب کو جنت حاصل کر لیے ذرا شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے مہمان بڑا سونا ہے ساریا مہینہ وچوں مہینہ سردار ہے ساریا مہینہ وچوں مہینہ سردار ہے مومناں نو سارا سال رہندا انتظار ہے مومناں نو سارا سال رہندا انتظار بخشش ساڈی دا سامان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے مہمان بڑا سونا ہے اللہ ایک جملہ اور بڑے پیار والا کہنا چاہنا اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندا ہے
وعدہ کہ نہیں وعدہ سبحان ایک نیکی کرو اللہ تعالیٰ کئی گنا زیادہ اجر عطا فرمائے گا کئی گنا زیادہ میرا مولا تینوں ثواب عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندا اے نیکی ایک کرو رب لکھ چا بناندا اے لکھ چا بناندا اے بخشش دا ہوندا اعلان بڑا سونا اے رب العالمین دا مہمان بڑا سونا ہے مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے اللہ اکبر کبیرہ دن راتی سونیا ذکر کر اذکار دن راتی سونیا کر ذکر اذکار روزے دارن ہو سی رب دا دیدار رب دا دیدار رکھ دا جو روزے انسان بڑا سونا ہے رکھ دا جو روزے انسان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے لیلۃ القدر بھی اندے وچ آندی ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر میں ہمیں اپنے کولوں تے ترجمانی کرنا پیا لیلۃ القدر بھی اندے وچ آندی ہے خوش نصیب بندے آندی بخشش کراندی ہے بخشش کراندی ہے بخشن والا سانو رحمان بڑا سونا ہے بخشن والا سانو رحمان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے میں صدقے جاواں میں قربان جاواں حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا آجو آجو اللہ پاک دی عبادت کر لیے ذرا اللہ اکبر کبیرہ ذرا سن دیا جانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو عبادت کرن دا کنا شوق سی میں صدقے جاواں سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نا ایک رات نبی پاک نے قیام کیتا ہے نا ایک رات رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے قیام کیتا ہے آپ نے لوگوں سورہ بقرہ شروع کر دی تھی ہے نا آپ نے لوگوں سورہ بقرہ دیاں تلاوتاں شروع کر دی تھیاں نے نا سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کی نے نا جدوں نبی پاک نے لوگوں 100 آیت پڑھ لیے نا 100 آیت پڑھ لی نا 100 یادی نبی پاک نے تلاوت کر لیے نا حضرت حذیفہ آندے نے میں دل وچ سوچیا شاید کہ نبی پاک ہونی رکوع کر لین گے نا حتیٰ کہ نبی پاک نے رکوع نہیں کیتا نبی پاک پڑھ دے جا رہے نے نا کنا شوق سی نبی پاک نو عبادت کرنے دا میں صدقے جاواں میں قربان جاواں کنا شوق سی رحمت کائنات لوگو قیام وچ کھڑا ہو کے قرآن پاک دیاں تلاوتاں کرنے دا آپ پڑھ دے جا رہے نے حضرت حذیفہ کی آندے نے نا نبی پاک نے 200 یاد دی تلاوت کر لیے نا میں دل وچ سوچیا شاید کہ نبی پاک ہن رکوع کر لین گے نا لیکن نبی پاک نے رکوع نہیں کیتا آپ پڑھ دے جا رہے نے نا واہ سونیا تیریاں دعواں تو صدقے جاواں سبحان اللہ واہ سونیا تیرے قرآن پاک دیاں تلاوتوں میں سے صدقے جاواں اے او نبی قیام کردا پیا ہے اے او نبی قرآن پاک پڑھدا پیا ہے جس نبی پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ہے سبحان اللہ آپ پڑھ دے جا رہے نے نا حضرت حذیفہ کی آندے نے نبی پاک نے سورہ بقرہ بھی پوری پڑھ لی ہے آپ نے سورہ آل عمران بھی پڑھ لی ہے سورہ نساء بھی رات نو قیام وچ پڑھ لی ہے
इन्ना शौक सी नबी पाक नूं इबादतां करने दा, इन्ना शौक सी नबी पाक नूं इबादतां करने दा। अल्लाह अकबर कबीरा। आओ मुसलमानों दरा सुन दिया जाना, मैं सदके जावां, मैं कुर्बान जावां। साडे नबी दियां रातां मुसल्ले ते लग जांदियां, साडे नबी दियां रातां क़याम विच लग जांदियां ना। मेरी तेरी रूहानी अम्मा जान हज़रत आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा की फरमांदियां ने, तवज्जो करो कि मैं गल इबादत ही करदा पिया वां। अल्लाह बड़ियां गल्लां च लैके आया, जरा सुन दिया जाना। रहमते कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे अम्मी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने ना, एडा लंबा नबी पाक क़याम करया कर देना। जदों रमज़ान दा महीना आ जांदा नबी पाक और ज़्यादा लंबा क़याम करया कर देना, नबी पाक और ज़्यादा कुरान पाक दियां तिलावतां करया कर दे। अल्लाह अकबर कबीरा। आप एडा लंबा क़याम करया कर देना। सहीह बुखारी मुस्लिम में चांदा है ना, अम्मी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा की फरमांदियां ने, सोहणियो वेखो ना तुहाडे पैरां ते सोजां आ जांदियां ने ना, तुहाडे पैरां ते वरम पै जांदे ने। सोहणियो अद्धी रात क़याम कर लिया करो, अद्धी रात आराम भी कर लिया कर सोहणिया। तुहाडा ते कोई गुनाह भी कोई नहीं, तुहाडी कोई गलती भी कोई नहीं दी। अल्लाह पाक दे सामने मिन्नतां तरले ओ करन जिन्ना दे गुनाह ने, जिन्ना दियां गलतियां ने ना, वो ते अल्लाह पाक दे सामने तरले कर दे सोने भी लगदे ने ना। जिन्ना दे गुनाह ने वो ते मिन्नतां कर दे अल्लाह पाक दे सामने सोने भी लगदे ने। सोहणियो तुहाडा बचपन भी आला है, तुहाडी जवानी भी आला है ना। मेरे सिर दे ताज एडा लंबा क़याम क्यों कर दे दे? अद्धी रात क़याम कर लिया करो, आराम भी कर लिया करो ना। और माल के कायनात नूं भी कहना पैंदा फैसलाबादी या अय्युहल मुज़म्मिल। फिर कहो सुभान अल्लाह। आज मैं कुरान बड़ी कसरत नाल पढ़ना, जरा सुनना। अल्लाह पाक नूं भी कहना पैंदा, रहमते कायनात सल्लम एडा लंबा क़याम करया कर ले। मेरे खालिक ते मालिक नूं भी कहना पैंदा, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविल कुस्मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुराना तरतीला। माल के कायनात भी फरमांदे, पर सोहणियो एडा लंबा क़याम ना करया करो, अद्धी रात क़याम कर लिया करो, आराम भी कर लिया करो ना। अम्मी आयशा सिद्दीक़ा फरमांदियां, सोहणियो आराम भी कर लिया करो ना। ते नबी पाक सल्लम की फरमांदे, मेरी आयशा अफला उहिब्बु अन अकूना अब्दल शुकूरा। मेरी ऐशा मैं अल्लाह पाक दे सामने खड़ा क्यों ना होवां? मेरी ऐशा मैं अल्लाह पाक दा इबादत गुजार बंदा क्यों ना बन जावां? सुभान अल्लाह सुभान अल्लाह। आफला उहिब्बु अन अकूना अब्दन शुकूरा। नी मेरी ऐशा मैं अल्लाह पाक दा इबादत गुजार बंदा क्यों ना बन जावां? मैं उनके सामने खड़ा क्यों ना होवां? मैं उनके सामने तरले मिन्नतां क्यों ना करां? मैं उनदियां इबादतां क्यों ना करां? मेरी ऐशा जिस अल्लाह पाक ने मेरे यतीम पैदा करके 1.25 लाख नबियों दा इमाम बना दिता है ना, जिस अल्लाह पाक ने मेरे यतीम पैदा करके सारी कायनात दी सरदारियां ता कर दित्तियां ने, जिस अल्लाह पाक ने मेरे यतीम पैदा करके सारे शहरां विचों मक्के मदीने जैसे मैनू शहर अता कर दिते ने ना, जिस अल्लाह पाक ने मेरे यतीम पैदा करके अबू बकर उमर उस्मान अली जैसे साथी अता कर दिते ने, जिस अल्लाह पाक ने मेरे यतीम पैदा करके निया शाना दे छड़िया ने ना, मैं अल्लाह पाक दा इबादत गुजार बंदा क्यों ना बन जावां? अफला उहिब्बु अन अकूना अब्दन शुकूरा।
نہیں میری ایشا میں اللہ پاک دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں اینا مسلمانہ ذوق سی نبی پاک نو قیام کرنے دا اینا شوق سی نبی پاک نو عبادتاں کرنے دا سبحان اللہ تے اج دے امتی دیاں راتاں ڈرامے ویکھدیاں لگ جاندیاں نے اج دا نوجوان موبائل تے ویندا رہندا ہے پتہ نہیں کی کچھ ویندا رہندا ہے نا ساریاں راتاں ایویں لگ جاندیاں نے نا اینی اکھاں سو جاندیاں نے گانے ویکھ کے فلماں ڈرامے ویکھ کے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں مسلماناں رات نو قیام کردے پیر سو جاندے قیام کریا کردیاں اینا ذوق سی نبی پاک نو عبادت کرنے دا اللہ اکبر کبیرہ کٹن راتاں مصلی تے کھلوتیاں پیر سج جاندے ساڑھے نبی دیاں راتاں قیام وچ لگ جاندیاں سوئے مہینہ ہی برکتاں والا ہے قیام کر لو رب نو منا لو کٹن راتاں مصلی تے نال ترجمہ بھی کر دیواں کٹن راتاں مصلی تے کھلوتیاں پیر سج جاندے اللہ آکھے نہ جاگ اتنا اللہ آکھے نہ جاگ اتنا عبادت خود ہی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت خود ہی ہووے جڑے کنڈے سٹن راہ وچ سننا ذرا جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے دعاواں نال بخشاوے بھائی رحمت خود ہی ہووے کٹن راتاں مصلی تے عبادت خود ہی ہووے میں صدقے جاواں میں قربان جاواں کس قدر ذوق سی نبی پاک نو عبادت کرنے دا آؤ مسلمانوں ذرا سن دیا جانا یہ موضوع کیوں لے کے آیا وہاں حاجی عزیز رحمان صاحب نے مینوں موضوع کیوں دیتا ہے نا تاکہ رمضان دے مہینے دا پہلا جو ہے نا لوگ عبادت کرنا شروع کر دین لوگ ذوق پیدا کر لین عبادت اندر تینوں چلدیاں لوگ نبی پاک دے یار غار دیاں گلاں سناواں رضی اللہ تعالیٰ عنہ اگے آمنہ دے لال دی گل سنیے ان نبی دے یاراں دیاں گلاں سن لا جا انہاں نوں کتنا ذوق سی عبادت کرنے دا اللہ اکبر کبیرہ میرے محبوب دا یار غار کون لوگو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ او ابو بکر میں صدقے جاواں میں قربان جاواں جس ابو بکر نو اللہ پاک نشانات عظمتاں عطا کیتیاں نے نا صحیح مسلم دی دوبارہ پھر روایت سننا ذرا اللہ اکبر کبیرہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھے نے تے نبی پاک دے سارے صحابہ بیٹھے نے نا سونا ابو بکر بھی بیٹھا رضی اللہ تعالیٰ عنہ سونا عمر فاروق بھی بیٹھا ہے عثمان و علی بھی بیٹھے نے سات طلحہ زبیر بھی بیٹھے نے نا اللہ اکبر کبیرہ نبی پاک دے سارے یار بیٹھے نے نا رحمت کائنات بھی تشریف فرمانے ایویں تے چن بھی اپنے تارے اندر نہیں سجدا جویں نبی اپنے یاراں وچ سجیا کردا سی ایویں تے چن بھی اپنے تارے اندر نہیں پھبدا جویں نبی پاک اپنے یاراں وچ پھبیا کردے سن نبی پاک دے سارے صحابہ تشریف فرمانے نا نبی پاک دے سارے صحابہ بیٹھے نے نا تے نبی پاک نے لوگوں اپنے صحابہ کولوں چار گلاں دے بارے سوال کیتا صحابہ نو کنا ذوق سی عبادت کرن دا ابو بکر نو لوگوں کنا شوق سی نیکیاں کرنے دا کنا شوق سی عبادت کرنے دا رحمت کائنات نے لوگوں اپنے صحابہ کولوں چار گلاں دے بارے پوچھیا ہے نا آپ نے فرمایا او میرے ساتھیوں مینوں تے دسو نا اج تہاڈے وچوں نفلی روزہ کنے رکھیا ہے نا او کیڑا ہے جنے تہاڈے وچوں اج نفلی روزہ رکھیا ہے
سارے صحابہ خاموش ہو کے بیٹھے، کون نبی پاک نو جواب دے وے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، کی آندے نے، قال ابو بکر انا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور تے کوئی بولیا نہیں، لوگوں سونا صدیق اکبر بولیا رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ کر دیا جانا ذرا، آندے سونےوں اج میں نفلی روزہ رکھیا ہے نا۔ نبی پاک نے پھر دوبارہ سوال کیتا ہے، تواڈے وچوں کیڑا صحابی ہے جڑا اج کسے دی نماز جنازہ ادا کر کے آیا ہے نا؟ او کیڑے جن نے اج کسے دی نماز جنازہ ادا کیتی ہوئے؟ سارے صحابہ خاموش ہو کے بیٹھے، کون نبی پاک نو جواب دے وے؟ حضرت صدیق اکبر کھڑے ہو گئے، آندے سونےوں نفلی روزہ بھی میں رکھیا سیدھا، میں ایک فلاں بندے دی نماز جنازہ بھی ادا کر کے آیا۔ نبی پاک نے تیسرا سوال کیتا ہے نا، تواڈے وچوں کیڑا صحابی ہے جن نے کسی مسکین نو کھانا کھلایا ہوئے؟ اللہ اکبر کبیرہ۔ سارے صحابہ خاموش ہو کے بیٹھے، کون نبی پاک نو جواب دے وے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو جاندے نے، سونےوں میں فلاں مسکین یتیم نو کھانا بھی کھلا کے آیا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ نفلی روزہ رکھے صدیق اکبر نے رکھیا ہے نا، اللہ اکبر کبیرہ۔ کسی دی نماز جنازہ ادا کیتی سونے صدیق اکبر نے ادا کیتی ہے، مسکین نو کھانا کھلایا، یتیم نو کھانا کھلایا تے صدیق اکبر نے کھلایا ہے نا۔ نبی پاک نے پھر دوبارہ پوچھیا ہے نا، تواڈے وچوں کیڑا صحابی ہے جڑا اج کسے دی بیمار پرسی کر کے آیا ہوئے، جڑا کسے دا حال پوچھ کے آیا ہوئے نا؟ سارے صحابہ خاموش ہو کے بیٹھے، کون نبی پاک نو جواب دے وے؟ حضرت صدیق اکبر پھر کھڑے ہو گئے، سونے نبی جی میں فلاں بندے دی بیمار پرسی بھی کر کے آیا۔ چار باتاں نبی پاک نے پوچھیاں نے، فیصلہ بادیا چوواں گلاں دا جواب دیتا تے نبی پاک تے یار غار نے دیتا ہے۔ کس قدر ذوق سی عبادتاں کرنے دا، کس قدر شوق سی نیکیاں کرنے دا۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، اے او میرے نبی دے یار نے جنہ دے جیباں میں جنت دے ٹگڑنے، انہاں نو تے نبی پاک نے دنیا تے کئی دفعہ جنتی کہہ چھڑیا سی، انہاں نو تے نبی پاک نے دنیا تے جنت دیاں بشارتاں دے چھڑیا سن۔ اے او لوگ نے جنہ دیاں جیباں میں جنت دے ٹگڑنے نا، جنہ دے بارے قرآن کہہ رہا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ اے او لوگ نبی پاک دے یار نے نا، سبحان اللہ سبحان اللہ، جنہ دے جیباں میں جنت دے ٹھکرنے، پھر بھی عبادت دا اتنا شوق ہے مسلمانہ۔ آج تو کیوں نہیں عبادتاں کردا؟ آج تو وقت بازاراں میں ضائع کر دینا ہے۔ اوے آج دے نوجواناں تو عبادت کیوں نہیں کردا؟ تو اپنا وقت مسلمانہ پہڑیاں دی مجلساں وچ برباد کر دینا ہے نا۔ کو تھوڑا جا وقت کڈ کے اللہ پاک دے در تے بھی آ جایا کر، اللہ پاک نال کلام بھی ملا لیا کر، اللہ پاک دی عبادت بھی کر لیا کرنا۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، اے تے سونے صدیق اکبر نو اتنا شوق سی عبادت دا، اتنا شوق سی نیکیاں کرن دا۔ تینوں سونے عمر فاروق دیاں گلاں سناواں رضی اللہ تعالیٰ عنہ۔ او عمر جنوں اللہ پاک دے رسول نے اللہ پاک کول دعاواں وچ منگ منگ کے لیا سی، جنوں اللہ پاک دے رسول نے اللہ پاک کول دعاواں وچ منگ منگ کے لیا سی۔ میرے نبی دے سارے یار شان والے نے، میرے نبی دے سارے یار جنتی نے، سبحان اللہ اللہ اکبر کبیرہ۔ پھر مینوں بھی کہہ لین دیو جاندیاں جاندیاں، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ پہلے پہلے مننے آتے بن گیا صدیق، پہلے پہلے مننے آتے بن گیا صدیق، آمنہ دے لال دا او بن
بنیا رفیقے غار تے مزار والے پیار بڑے سونے نے غار تے مزار والے پیار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ایک جملہ اور بڑے پیار والا کہنا چاہنا عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر آیا عمر نو جان دی خدائی ہے آمینہ دلال جندہ بنیا جوائی ہے آمینہ دلال جندہ بنیا جوائی ہے عمر فاروق دے وقار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ایک اور نبی پاک دے یار دی گل کرنا چاہنا شان میں کی دساں تینو سونے عثمان دا شان میں کی دساں تینو سونے عثمان دا دورے دماد سائیں ابن عفان دا دورے دماد سائیں ابن عفان دا جنتی وپاری دے وپار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ایک جملہ اور کہنا چاہنا حافظ قرآن علی اللہ دا شیر حافظ قرآن علی اللہ دا شیرے جتھے رکھے پیرے اتے ہوندی اللہ دی خیرے حسن تے حسین تے قرار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے میں صدقے جاواں میں قربان جاواں کس قدر ذوق سی صحابہ نو عبادت کرنے دا کس قدر شوق سی صحابہ نو عبادت کرنے دا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک دے سامنے اپیلاں کریا کر دے سن اللہ سونیا موت آنی ہے میرے مالکا ایک وقت آنے دنیا چھڑ جانا ہے ایک وقت آنے جہان تو چلیا جانا ہے اللہ عمر زگنی شہادتاً فی سبیلکا وجال موتی فی بلد حبیبکا عرشاں والیا ربا موت آنی ہے ایک وقت آنا ہے عمر نے دنیا تے چھڑنی ہے نا میں عبادتی گل کردہ پیدرہ سن دیا جانا سونا عمر اللہ پاک دے سامنے کہہ رہے ہیں سونا عمر اللہ پاک دے سامنے اپیلاں کر رہے ہیں فیصلہ وادیا موت آنی ہے اللہ سونے میں عمر آنا موت آنی ہے میں موت بھی دیوی شہادت دی دیوی تے محبوب مدینے شہر وچ دیوی موت بھی دیوی شہادت دی دیوی تے محبوب دے مدینہ پاک شہر اندر دیوی اللہ اکبر کبیرہ سونے عمر فاروق نا ایک دن فجر دی جماعت کروا رہے نے نا اللہ اکبر کبیرہ تے پڑھ دے کی پہنے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم حضرت عمر فاروق لوگوں فجر دی نماز کروا رہے نے نا اج جماعت شروع ہی کروائی ہے نا ممبر دے پیچھے لوکے کون بیٹھا ہے ابو لولو مجوسی اگ دا پجاری بیٹھا ہے نا اللہ اکبر کبیرہ انہیں سونے منو نیزہ مارے ہے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ تے نیزہ مارے ہے نا حضرت عمر فاروق لوگوں بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے نا ایک ساتھی اگے بڑے انہیں جماعت مکمل کروائی ہے نا کنا شوق سی صحابہ نو عبادت ذرا سن دیا جانا ایک ساتھی اگے بڑھیا لوگوں نے جماعت مکمل کروائی ہے نا انہیں نماز کروائی ہے نا جدو جماعت ہوگی لوگوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گھر اندر لے جایا جانا ہے نا اللہ اکبر کبیرہ سونے عمر نو کوئی ہوش نہیں دی جدو تھوڑی جی ہوش آئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے آن دیکھی لینا اور میرے ساتھیوں مینو اے تے دسو میرے تے حملہ کنے کیتا ہے نا مینو اے تے دسو نا میرے تے حملہ کڑے بندے کیتا ہے نا دسیا گیا عمر پیارے تیرے تے ایک مجوسی ابو لولو مجوسی آگ دے پجاری نے حملہ کیتا ہے نا حضرت عمر فاروق اپنی زبان چوکی فرمان دینے الحمدللہ الحمدللہ
अल्लाह सोने मैं तेरा शुक्रिया अदा करना वा किसे कलमा गो ने मेरे ते हमला नहीं किया, एक आग दे पुजारी ने मेरे ते हमला किया है ना। अल्लाह अकबर कबीरा। ते एक नबी पाक दा साथी की आंदा है ना, जदों सोने उमर नू होश आवे ना सब तो पहला सोने उमर नू नमाज दा याद करवाया जे, अल्लाह पाक दी इबादत दा यार सोने उमर नू करवाया जे, क्योंकि सोने उमर नू नमाज नाल बड़ा प्यार सी, सोने उमर नू लोगों इबादत नाल बड़ा प्यार सी दा। अल्लाह किन्ना प्यार सी ऐसे लोगों नू इबादत नाल, किन्ना शौक सी लोगों सहाबा नू इबादत करने दा। मैं सदके जावां, मैं कुर्बान जावां, अज तेरे कोल टाइम ही कोई नहीं तू 5 वेले दी नमाज पढ़ सके, अज तेरे कोल वक्त ही कोई नहीं, बिजी इन्ना हो गया मुसलमाना, तेरे कोल टाइम ही कोई नहीं मैं जोर पढ़ लवां, तेरे कोल टाइम ही कोई नहीं मैं 5 नमाज़ां पढ़ लवां। रात नू क़याम करना ते दूर दी गल है, तू फर्जी नमाज़ां भी नहीं पढ़दा मुसलमाना। ना ना इबादत दा शौक पैदा कर ले, इबादत दा शौक पैदा कर ले। इबादत तेरे ओथे कम आएगी जिथे दुनिया दी कोई ताकत कम नहीं आएगी। इबादत ते बड़े बड़े मुश्किल वेलियां ते बंदे दे कम आंदी सवाल ए नेकियां ते बंदे दी करनियां, जेड़ा बंदा नेकियां करदा इबादत करदा बड़े बड़े मुश्किल वेलियां ते इबादत होंदे, नेकियां कम आंदियां ने सवाल ए सजदे ते रुकू कम आंदे। बिल्कुल सही हदीस तेनू सुनावा, 3 बंदे जा रहे सन, चलदियां चलदियां जंगल भी आबान दा सफर, नेरी आ गई, तूफान आ गया, बारिश तो बचन वास्ते एक पुरानी जी खार च दाखिल हो जाते। जदों दाखिल होए ना आस एक पहाड़ तो ना उतलो एक चट्टान तो पत्थर गिरया, नीचे आंदा आंदा गार दे मुंह अगे आ गया, गार दा मुंह बंद हो गया। हुण तिन्ने गार दे अंदर ने, तिन्ने गार च फस गए। इन्हां क्या सानू ते हुण कोई बचाण वाला इत्थे कोई नहीं ला, कोई बचाण वाला कोई इर्दा गिरद आने वाला कोई नहीं, साडा की बनेगा, असीं मर जावांगे। इन्हां दिल विच सोचिया यार असीं जिहड़ियां नेकियां खालिसतन अल्लाह दी रज़ा वास्ते कीतियां ने, ओह नेकियां अल्लाह पाक नूं दसीए, अल्लाह सोना शायद के घर चुन जात अता कर देवे। मेरे कोल वक्त कोई नहीं मैं वजाहत कर सकां, इन्हां विचों एक ही आंदा है ना, अल्लाह सोनिया मैं बकरियां चराण वास्ते जाया करदा सां, एक दिन मैं बकरियां चराण वास्ते लै गया, मैं दूर दराज लै गया ना, मैनूं कोई नेड़े सब्ज़ा ना मिलिया, कोई नेड़े हरियाली ना मिली, मैं दूर दराज बकरियां चराने वास्ते ले गया। जदों मैं बकरियां चरा के वापस आया, शामी लेट वापस आया, मैं वेख्या मेरे माँ बाप सुते ने, आराम कर रहे ने, बकरियां दा मैं दुध चोया एक बर्तन च पाया ना, मैं माँ बाप के सराहने खड़ा हो जाना वा। अल्लाह अकबर कबीरा। मेरियां बेटियां मेरे को मंगदियां रहियां, मेरे बेटे मेरे को मंगते रहे, मेरी बीवी मेरे को मंगती रही है दुध पिलाओना, मैं किसी को भी नहीं पिलाया। मैं क्या सब तो पहला पीणगे ते मेरे माँ बाप ही पीणगे। नेकियां इबादत बड़े बड़े मुश्किल वेले ते कम आंदियां। जदों इन्हें अल्लाह नूं दसिया गार दा मुंह थोड़ा जा पिछे और जड़ा पत्थर अगे आया पिछे हटिया, अल्लाह पाक ने इस बंदे नूं गार ही चुन जात अता कर दी है। इबादत ते उत्थे कम आंदी है, नेकियां ते उत्थे कम आंदियां जिथे कोई भी कम नहीं आंदा। सुन दिया जाना जरा, सुन दिया जाना, तेनों चलदियां चलने के बार सुनावा। एक बेचारा मजदूर जा बंदा है ना, रेड़ी खच्चर चलाने वाला, अल्लाह अकबर कबीरा, मजदूर जा बंदा है ना, तरीखे दिमशक अंदर ये वाक़या मौजूद है ना, ये मजदूर जब बंदा मजदूरियां करने वाला, रेड़ी खच्चर चलाने वाला, अल्लाह अकबर कबीरा। एक बंदा इनू आके आंदा की है यार मेरा समान ही मैं फलां जगह ते लेके जाना है, जिन्नियां मजदूरियां कहेगा मैं तेनू दे देंगा, जिन्ने पैसे कहेगा मैं तेनू दे देंगा, मेरा समान चक ले ते मेरे नाल चलना। अल्लाह अकबर कबीरा। ये रेड़ी खच्चर चलाने वाला मजदूर जा बंदा की आंदा है, आंदा यार मैं नहीं जाना, मैनू तो जगह का पता कोई नहीं जिथे तू लैके मैनू जा रहा है, मैनू तो जगह का इलम कोई नहीं दा जिथे तू मैनू लैके जाना चाहना है। ये आंदा कि नहीं मैं तेरे नाल जावांगा, जिन्ने पैसे कहेगा मैं तेनू दे देंगा, जिन्नियां मजदूरियां कहेगा मैं तेनू दे देंगा। अल्लाह अकबर कबीरा।
نال لے کے جا رہا ہے چلدیاں چلدیاں ایک جنگل بیابان آ گیا ہے نا ریڑی کھچر چلان والے نے کی آکھیا ہے نا مزدوریاں کرن والے نے کی ویکھیا ہے نا لوگ مرے پینے لوگ قتل ہوئے پینے نا کسے دا تھاڑے ادھر پیا ہے سر ادھر پیا ہے نا تے کسے دا سر ادھر پیا ہے تھاڑا ادھر پیا ہے نا لوگ مرے پے قتل ہوئے پینے نا اے بیچارہ مزدور جب بندہ ڈر گیا ہے نا میرا کی بنے گا آندا کی اے انج کرنا میں تینوں بھی مارنا چاہنا وا میں تینوں بھی ایتھے قتل کر دینا ہے نا اے ریڑی کھچر چلانے والا مزدور جا بندہ کی آندا ہے آندا یار جو کچھ لینے ہی لے اے ریڑی بھی لے جا ہر چیز لے جا میریاں بچیاں بچے تے بیچارے رول جان گے مینوں قتل نہ کر مینوں مارنا اللہ اکبر کبیرہ میرا کوئی قصور بھی کوئی نہیں کوئی گناہ بھی کوئی نہیں دا میری کوئی غلطی بھی کوئی نہیں دی آندا نہیں میں تینوں قتل کرن دا فیصلہ کر لیا ہے اے ویندا پیا کنے لوگ مرے پینے نا تاڑے ادھر پینے سر ادھر پینے نا میں تینوں بھی قتل کر دینا ہے نا اللہ اکبر کبیرہ اے بیچارہ مزدور جب بندہ کی آندا ہے انہیں دل میں سوچیا مارتے جانا ہی ہے اور انہیں قتل کرن دا تے فیصلہ تے کر ہی لیا ہے نا کیوں نہ ہوئے اپنے اللہ نال دو تین گلاں کر لواں کیوں نہ ہوئے اپنے مالک نال بھی کالاں ملا لواں اللہ اکبر کبیرہ آندا مینوں انہاں کو تا وقت دے دے میں 2 رکعت نماز ادا کر لواں انہاں کو تا ٹائم دے دے 2 رکعت میں نماز پڑھ لواں پھر جویں چاہیں گا میں کر چھڈاں گا اللہ اکبر کبیرہ اللہ پاک دے سامنے کھڑا ہو گیا ہے نا ڈاری نئے خوفی نئے نا اور تے کو زبان تے گل نہیں آئی اور تے کو زبان تے جملہ نہیں آیا اللہ پاک دے قرآن دے قیت آئی یہ زبان تے کیڑی ایت یجیب المضطر اذا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ عورتے کو زبان تے جملہ نہیں آیا عورتے کو گل نہیں آئی ہے خائیتی قرآن پاک دی زبان تے آئی ہے نا بار بار پڑھی جاندہ ہے بار بار پڑھی جاندہ ہے نا اَمَّن یجیب المضطر اذا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ عبادت اوتھے کم آئے گی جتھے دنیا دی کوئی طاقت کم نہیں آئے گی تیرے سجدے تے رکوع اوتھے کم آن گے جتھے دنیا دی کوئی طاقت کم نہیں آن گیا اللہ پاک نے آسمانہ تو فرشتہ کھلیا انسانی صورت دے اندر جڑے انہوں مارنا چاہندا سی انہوں فوری مار دیتا ہے نا اللہ اکبر کبیرہ جدوں انہیں سلام پھیریا آندا کیے تو کون ہے اے فرشتہ کی آندا ہے اللہ پاک نو تو یاد کیتا ہے جس اللہ پاک نو یاد کیتا ہے اس اللہ نے مینوں تیری مجداں واسطے گھلیا ہے جس اللہ نو یاد کیتے اس اللہ نے مینوں بھیجیا ہے نا اس اللہ پاک نے تیریاں مجداں واسطے مینوں بھیجیا ہے نا میں فرشتہ میں انسانی صورت اندر آیا ہاں اللہ اکبر کبیرہ جاؤ مسلمانوں ذرا سن دیا جانا اج تو کیوں نہیں عبادت کردا اج تو کیوں نہیں ذوق عبادت دا پیدا کردا اج تو کیوں نہیں شوق عبادت دا پیدا کردا آج عبادت دا شوق پیدا کر لئیے عبادتاں بڑے بڑے اوکھے ویلے تے کم آ جانیاں نے اللہ اکبر کبیرہ ایک اللہ دا ولی ہے اللہ دا ولی ہے ذرا سن دیا جانا فیصلہ بادیہ اے اللہ دا ولی کون ہے حضرت جریج ولی اللہ دا ولی گزریا ہے نا اللہ حدیث دا مسئلہ ذکر کر لا پیا اللہ دا ولی ہے انہیں پنڈو بال کے کلی بنائی ہے ایک عبادت خانہ بنایا ہے نا اللہ دا ولی اتھے جا کے عبادتاں کریا کر لائے اللہ دا ولی اتھے جا کے اللہ پاک دے سامنے اپیلاں کریا کر لائے اللہ دا ولی اتھے جا کے سجدے تے رکوع کریا کردا سی اللہ اکبر کبیرہ تے ایک دن نہ نفلی نماز پڑھ دے پینے سارے بولو کی پڑھ دے پینے نفلی نماز پڑھ دے پینے تے ماں نے آوازاں ماریاں او میرا پتر جریج میری گل سن میرا پتر جریج میری گل تے سننا اللہ دا ولی عبادت تے مصروف رہا ہے اونی نفلی نماز ضروری نہیں جنی ماں دی گل سننا ضروری ہے
उन्नी नफली नमाज जरूरी नहीं जिन्नी मां की गल सुनना जरूरी है। मां का कैसा मुकाम है मुसलमाना, ना मां नू सताया कर ना मां नू रोया कर। अल्लाह अकबर कबीरा। जाओ मुसलमानों, मां ने आवाज़ा, तवज्जो करना, मां ने आवाज़ा मारियां, ओ मेरा पुत्र जुरैज, ओ मेरा पुत्र जुरैज मेरी गल ते सुनना। लेकिन अल्लाह दा वली इबादत च मसरूफ रहा है ना, ते मां ने जांदी वारी कह दिता है ना, उन्नी देर तक तू मौत ना तैनू आवे, उन्नी देर तक मरे ना जिन्नी देर किसी बदकारा औरत दा मुंह ना वेख लवे। हत्ता कि मुसलमाना मां बदुआ देवे, आसमाना नू चीर के अल्लाह पाक कोल पहुंच जाती है। ना मां कोल बदुआवां लिया कर, ना अबू कोल बदुआवां लिया कर। अल्लाह अकबर कबीरा। मापियां दियां बदुआवां बंदे नू खाक च मिला देंदियां ने, मापियां दियां बदुआवां बंदे नू तबाहो बर्बाद कर देंदियां ने। ना मापियां कोल बदुआवां लिया करो। फिर मां दा रिश्ता, मां दियां मुहब्बतां, सुभान अल्लाह। वही लोगों मां जई जग ते बाहर कोई ना। मैं दुआ करना रमज़ान मुबारक दा पहला जुमा, अल्लाह जिन्हां दे मापे फौत हो गए करवट करवट अपनी रहमत नसीब कर दे, अल्लाह उन्होंने जन्नत दे दाखले अता कर दे। मेरे मौला जिन्हें दे माँ बाप छड़ गए, मेरे मौला उन्होंने दी कब्रां नूं नूर नाल मुनव्वर फरमा दे। कसम अल्लाह दी मापे टुर जान, ये ते गल चलदियां चलदियां मैनूं याद आई है, मापे टुर जान फिर मुहब्बतां कोई नहीं करन वाला हुंदा। मैं कई इंज दे वेखे जिन्हां दियां मावां पिछले साल रोज़ियां च जिंदा सन, लेकिन अज नज़र नहीं आ रही। मावां सहरियां टाइम बिदार करदियां, पुत्र उठ रोज़ा रख, रोज़े का वक़्त हो गया है, अफतारियां करवांदियां मावां, सुभान अल्लाह। अल्लाह अकबर कबीरा। लोगों मां जई जग ते बाहर कोई ना, लोगों मां जई जगते बाहर कोई ना। मां दे प्यार जे आ किसे दा प्यार कोई ना, मां दे प्यार जे आ किसे दा प्यार कोई ना। जदों घर जाइए मां सीने नाल लामदी, जदों घर जाइए मां सीने नाल लामदी। पुत्र घरों जावे मां दुआवां फरमावदी, पुत्र घरों टुरे मां हिंजू बरसावदी। वद मां नालों मिठा मिन ठार कोई ना, मां दे प्यार जे आ किसे दा प्यार कोई ना। जे सच्ची गल पूछे फैसलाबादिया, दुख धीआं पुत्रां दे सीने च समाए मां, दुख धीआं पुत्रां दे सीने च समाए मां। दुखी धी पुत्र नूं गल नाल लाए मां, दुखी धी पुत्र नूं गल नाल लाए मां। वद मां नालों मिठा गमखार कोई ना, मां दे प्यार जिहा किसे दा प्यार कोई ना। जे सच्ची गल पुछे जरा, मावां नाल वेड़े लोगो घरां दे ने सजदे, मावां नाल वेड़े लोगो घरां दे ने फबदे। मावां तो बगैर घर खाली खाली लगदे, मावां तो बगैर घर खाली खाली लगदे। वद मां नालों मिठा मैन ठार कोई ना, मां दे प्यार जिहा किसे दा प्यार कोई ना। अल्लाह दा वली इबादत करदा रहा, मैं गल इबादत दी करदा पिया, इबादत करदा पिया। मां ने आवाज़ां मारियां ने ना, पुत्र जुरैज मेरी गल ते सुनना, गल दी परवाह न कीती, इबादत च मसरूफ रहा अल्लाह दा वली। अल्लाह अकबर कबीरा। एक औरत ने बच्चा जन्म दिता है ना, उन्हें अल्लाह दे वली जुरैज ते तोहमत ला दी है ना, ये अल्लाह दे वली जुरैज दा पुत्र है ना। अल्लाह अकबर कबीरा। जदों लोगों नूं पता चलिया, लोगों उन्हें डंडे सोटे फड़े ने ना, ते चलदियां चलदियां अल्लाह दे वली दा इबादत खाना गिरा दिता है ना। जिथे इबादत करया करदा सी, इन्हां दा इबादत खाना गिरा दिता है ना। उन्हां अल्लाह दे वली नूं मारिया कुटिया है ना। आंदे की ने, इधर इबादत करना है उधर बुराइयां करना है ना। फलां औरत ने बच्चा जन्म दिता है ना, तेरा बेटा है ना। अल्लाह दा वली की आंदा, मैनू मारो ना, मैनू कुटो ना, मेरा कोई गुनाह कोई नहीं, मेरा कोई कसूर कोई नहीं दा। इस तरह करो ना, या मैनू उस बच्चे को ले जावो ना, या उस बच्चे को मेरे को ले आवो ना। हत्ता कि उस बच्चे को लिया गया है ना। अल्लाह अकबर कबीरा।
اللہ دے ولی نے 2 رکعت نماز ادا کر کے اس بچے دے سر تے ہاتھ رکھیا ہے، اوے بچیا دس نا تو کیندا بیٹا ہے نا؟ اللہ اکبر کبیرہ۔ جس عمر وچ بچے بولیا نہیں کر لے، جس عمر وچ بچے گلاں نہیں کریا کر لے، او بچہ کی آندا ہے اس اللہ دے ولی دا کوئی گناہ کوئی نہیں، کوئی قصور کوئی نہیں، میں تے ایک بکریاں دے چرواہے دا بیٹا ہاں، اس اللہ دے ولی دا کوئی گناہ کوئی نہیں، اس اللہ دے ولی دا کوئی قصور کوئی نہیں دا۔ حضرت جریج ولی تے لوگوں تہمت لگی ہے، ایک بچہ بولیا ہے نا، جدو بی بی مریم تے تہمتاں لگیاں سن، نی مریم پتر عیسیٰ کتھوں لے کے آئی ہے؟ تیری تے شادی نہیں ہوئی، تیرا تے خامد کوئی نہیں دا، اے پتر کتھوں لے کے آئی ہے نا؟ سیدہ مریم بڑیاں پریشان نے مسلمان نا، جدو پتر لے کے آئیاں لوگاں نے تانے دیتے کیاں دینے، یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ نہیں مریم ایک ہی کیتے تیری تے شادی نہیں ہوئی، اے پتر کتھوں لے کے آئی ہے؟ نہ تیرا بھرا انج دا، نہ تیرا باپ انج دا، نہ تیری ماں انج دی، ایک ہی کیتا ہی۔ جس عمر وچ بچے بولیا نہیں کر دے، بچے نے کیا بچہ بولیا؟ کون بولے؟ حضرت عیسیٰ علیہ السلام بولے، انہیں کیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، اللہ نے مینوں کتاب دے کے بھیجا ہے، نبی بنا کے بھیجا ہے۔ جریج ولی تے تہمتاں لگیاں، سارے بولو کون بولیا سی؟ تے بی بی مریم تے لگیاں، کون بولیا؟ بچہ بولیا سی۔ جدو میری تیری روحانی اماں حضرت عائشہ صدیقہ تے تہمتاں لائیاں انہاں منافقاں نے، بچہ نہیں بولیا سی، رب سچا بولیا سی، بچہ نہیں بولیا سی، رب سچا بولیا سی۔ سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ دے ولی نے 2 رکعت نماز پڑھی ہے مسلمان، عبادت نے فائدے نے نا، عبادت دی اتنی طاقت ہے، عبادت ہوتے کم آئے گی جتھے کوئی بھی کم نہیں آئے گا۔ اللہ پاک نے اس بچے نو زبان دیتی ہے، بچہ گلاں کرن لگ پیا ہے، جس عمر وچ بچے بولیا نہیں کر لے۔ پھر لوگاں نے کیا جریج ولی جی سانو معافیاں دے دے، وہ اسی معافی منگنا چاہنے آ، اسی دوبارہ تانوں عبادت خانہ بنا دینے آ۔ اللہ دے ولی نو آندے کہ ہویا کی یہ دسو؟ اللہ دا ولی کی آندا ہے جڑی میری ماں نے مینوں بددعا دیتی سی، اج وہ بددعا پوری ہو گئی ہے۔ میرے محترم بزرگوں بھائیو، عبادت بڑے بڑے مشکل ویلیاں تے کم آتی۔ حدیث قدسی اللہ تعالیٰ فرماندے نے، او بندیا جے تو میری عبادت کریں گا میں تینوں فقیر تے غنی بنا چھڑا گا۔ سبحان اللہ۔ جے تو میری عبادت نہیں کریں گا، میرے در تے نہیں آئیں گا، تیرے تے فقیریاں مسلط کر دیاں گا اور تیرے ہتھاں نوں میں بیکار کماں نال بھر دیاں گا۔ او آؤ میرے محترم بزرگو بھائیو، صرف رمضان دے مہینے اندر عبادت نہیں، زندگی بھر دے عبادت گزار بن جائیے تاکہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے۔ اے رمضان مبارک دی مقدس گھڑیاں تو فائدے اٹھا لیے، رج رائے کے اللہ دی عبادت کر لئیے۔ میں اللہ دی قسم اٹھا کے آنا، رب دا عبادت گزار بندہ تو بن جا، میرا مولا تینوں رزق بھی عطا فرمائے گا، دولتاں بھی عطا فرمائے گا، میرا مولا تینوں رحمتاں برکتاں بھی عطا کر چھڑے گا۔ سبحان۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔